تراي كونا كوني أيتفاريني أتبخ بفلت كنت واتعني تراي كونا كوني أيتفاريني أتبخ يفلت كنت واتعني زلوخا نمنباري أستماغيريو هاليلويا زلوخا وغزي أبهير أملاخ نسخا عزيخا عبيخا جرمان كبرن لبسكا نبرهان كم لبسي لبسكايو نسمايات كم مغارجا زرقحكايو نرشانكا أب مايات هانتكايو ندبنا سرقلا قبركايو أبخناف نفاس كيدكا ننفاس لأخات نهالهال تحاوي أقلقل تخا قبركايو نزل عالم كيتنا وقسي نمدري عم مسرتا أطنعا كم بلبسي بمعامق ألبسكايا مايات أبلعلي أخران قمو بمجنحتخا هادمو بدمتي نقودقادكا قلطيفهم كدو أبتي زمدب كارلون بوتاخران لعل بلو ليساتات لتقبلو هاليلويا اكزئبهير المسجد اكزئبهير عبي بقى كله يجزئو هاليلويا نزي اكزئبهير نزي أملاخ ناسكي بمسكانا بقلمي نقرب هاليلويا هاليلويا يسوس نمسكنك هالونا كبر خلو نعخا يخون اكزئبهير سلا عبيتك تمسكن اكزئبهير تمسكن أبونا اكزئبهير يقبأك اكزئبهير تمسكن يسوس هاليلويا يسوس ولدك خنكون مسل سلا ذهب كنا تمسكن اكزئبهير عبي كنسخا اكزئبهير سلطون كنسخا اكزئبهير جناخ نحد أتنعقني اكزئبهير أملاخنا خطبال سلازي حفركها تمسكن اكزئبهير نمسكنك اكزئبهير أبك الميخا نرعدن ننقطقطن اللونا اكزئبهير أيتلمدني خا اكزئبهير نسخا تصبح حدش خا اكزئبهير يسوس سلازا حرخانا اكزئبهير ولود كاخن كون سلا زمرت كانا اكزئبهير هاليلويا تمسكن اكزئبهير نمسكنك هالونا سمكا يخبر اكزئبهير مئتاونا موطانا كله خبخاي متمسكن اكزئبهير مدقاسنا متسعنا مقمساسنا كله خبخاي اكزئبهير تمسكن اكزئبهير تمسكني قانقانا اكزئبهير دقيمنا دقاقيمنا نمسكنك هالونا اكزئبهير هاليلويا يسوس كبر خلو نعخا يخون اكزئبهير سلازي قبؤك اكزئبهير تمسكن هاليلويا يسوس بخلو أمسكنو يبدنا اكزئبهير كا اسكبك أن اكزئبهير تمسكن نبلو بقالات كنافرنا داويت كم إلو هاليلويا أتي كاب أفتبرا زي مسواتي مسكانا إلو اكزئبهير يمسكن اسكب بملو ولبنا اكزئبهير نمسكنو بقالات كنافرنا اكزئبهير يمسكن هاليلويا يسوس نمسكنك هالونا كتمسكن زقبأك أملاخي خا اكزئبهير حوتين اكزئبهير سلازي قبرلنا تراح يكوننا نمسكنو سلازي قبو إنا نمسكنو اكزئبهير يمسكن
مئتاونا موصانا እግዚአብሔር كل خباخا እግዚአብሔር تمسكن كل بأخا نأخا كباخا እግዚአብሔር كوانا زخونه ነገር የለን እግዚአብሔር كمزيلنا ممللاسنا خاب እግዚአብሔር بهوت منبارنا خاب እግዚአብሔር هاليلويا እግዚአብሔር ምሳና አንተ ዘይነብርሲ ይብል እስራኤል هاليلويا እግዚአብሔር ምሳና አንተ ዘይነብር እንታይ መኾንና ሕዋተይ أبي محلنا حواتيه እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ግን ካብ ገዱፍ የልዕል ሃሌሉያ ሃሌሉያ ንዕኡ ብቕዓት ክንከውን ድማ ሃሌሉያ ሓርዩና እግዚአብሔር ይመስገን መሪጹና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ هاليلويا يسوع تمسكن እግዚአብሔር ደጋግምና ነመስግነክ ሃሎና እግዚአብሔር ጥራሽ ዘይጠፋኹምሲ በጸጋ እግዚአብሔር ሃሌሉያ በምህረት እግዚአብሔር ይብልና እግዚአብሔር ቃል ሃሌሉያ بخئلت አይኮነ بحيلنا يكون بطببنا يكون እግዚአብሔር ይመስገን بفلطتنا يكون እግዚአብሔር ይመስገን كل خاب እግዚአብሔር كل خاب ጸጋ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ይገርመኒ አነ ሲገርመኒ በመርኻ يكرمني يكرمني أنا سيكرمني لو هتكا نعي يكرمني يكرمني أنا سيكرمني فقر خا نعي يكرمني هاليلويا يكرمني أنا سيكرمني محرتك نعي كريمني يكرمني أنا سيكرمني فغر خاص نعي كريمني يكرمني أنا سيكرمني تكخا نعي كريمني تكرم أملاخيخا يكرمني أنا سيكرمني لو هتكا نعي كريمني يكرمني أنا سيكرمني فغرخا نعي كريمني كأنتو كوات أنا فغرخا كرمني كركز كتنسى أنا من حالك كرمني كأنتو كوات أنا فغرخ كرمني كركز كتنسى أنا مدحالك كرمني هاليلويا يكرمني أنا سيكرمني مدحك نعي كريمني يكرمني أنا سيكرمني فغر خاص نعي كريمني يكرمني أنا سيكرمني فغر خاص نعي كريمني أملاخي دلايت بغي دلايت
مخانكا زفلتت يقرمني زفلتت يقرمني لعلى عمرو إخا زفلتت يقرمني زفلتت يقرمني أملاخي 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 دلعي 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 مخانكا زفلتت يقرمني زفلتت يقرمني زفلتت يقرمني زفلتت يقرمني كأتو كواتن أنس فغري خاقرمني كدقس كتنسى أنس مدحانك خاقرمني كأتو كواتن أنس فغري خاقرمني كدقس كتنسى أنس مدحانك خاقرمني كأتو كواتن أنس فغري خاقرمني كدقس كتنسى أنس مدحانك خاقرمني يقرمني أنس يقرمني فغرخا نعي كريم يقرمني يقرمني أنس يقرمني لو هتكا نعي كريم هاليلويا يسوع يقرمني أنس يقرمني فغرخا نعي كريم يقرمني يقرمني أنس يقرمني فغرخا نعي كريم እግዚአብሔር ይመስገን ገና እግዚአብሔር ከነባረከው አይና እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ንባረከክ ሃሎና እግዚአብሔር ውሉድ ካኽንከውን መሰል ስለዛሃብ ካና ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ አምላኽና ክትበሃል ስለዚህ ሓፈርካ ተመስገን እግዚአብሔር زي بقعت كنسنا እግዚአብሔር بقعت ስለዝገበርካና ተመስገን እግዚአብሔር ተመስገን ይቋንቋና እግዚአብሔር ሃሌሉያ ናትካቡ ሙኻና ነመስግናካ እግዚአብሔር ስለዝሓረኻና ተመስገን እግዚአብሔር ስለዝመረጽካና ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ زين التعسلو هيوت سلازهاب كالنا تمسكن أبتأت صباحنا حكوسنات كامخانا اكزي أبهير تمسكن اكزي أبهير ودخاب يسوس كريستوس سمنا مسكنك هالونا اكزي أبهير هاليلويا هاليلويا يسوس أنا نعخات فلت كلها معتي تبارك تبارك نعملكو تكون برختي تكون برختي كتبها سلازي حافركا تمكا يخبر يسوس كتبها
ናይ ህይወተይ ጎይታ ናይ ህይወተይ መራሒ ናይ ህይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ أملخك أبارخك ودسك لعل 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 يبلك ناي هيوتي قويتا ناي هيوتي مرحي ናይ ህይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ ኣምልኸካ እባርኸካ እውድሰካ ልዕል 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 የብለካ ናይ ህይወተይ ናይ ህይወተይ ጎይታ ናይ ህይወተይ መራሒ ናይ ህይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ የምልኸካ የምልኸካ እባርኸካ ودسك لعل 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 يبلك أنا نعفا زفلت كلها معلتي بارخ اللهو اندابلكو تخون برختي تخون برختي أنا نعفا زفلت كلها معلتي بارخ اللهو انت بالكون تخون برختي أملخي كتبها زي حافركا سمكا يخبر أملخي كتبها زي حافركا سمكا يخبر ناي هيوتي قويتا ናይ ህይወተይ መራሒ ናይ ህይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ ናይ ህይወተይ ጎይታ ናይ ህይወተይ መራሒ ናይ ህይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ የምልኸካ የምልኸካ እባርኸካ እውድሰካ ልዕል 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 የብለክ ናይ ህይወተይ ጎይታ ናይ ህይወተይ መራሒ ናይ ህይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ የምልኸካ የምልኸካ እባርኸካ ኢየሱስ እውድሰካ ልዕል
كتبها سلازي حافركا سمكا يغمر أملاخنا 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 نكوسنا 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 أبونا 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 قزعنا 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 أملاخنا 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 نكوسنا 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 أبونا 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 قزعنا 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 أملاخنا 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 نكوسنا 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 أبونا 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 قزعنا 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 ألوهنا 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 حنينا ألوهنا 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 حنينا ألوهنا يسوس ألوهنا من حنينا ألوهنا يسوس ألوهنا من حنينا بحق منفس نملخك سجدنا أبسماء يا مدري منو ملكي زلوكا بحق منفس نملخك سجدنا أبسماء يا مدري منو ملكي زلوكا ألوهنا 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 بيننا كنا ألوهنا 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 يسوس ألوهنا من حنينا ألوهنا يسوس ألوهنا من حنينا بحق منفس نملخك سجدك أبسماء يا مدري منو ملكي زلوكا بحق منفس نملخك سجدك أبسماء يا مدري منو ملكي زلوكا
አሎኻና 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 ታኒና አሎኻና ኢየሱስ አሎኻና መድኃኒና አሎኻና ኢየሱስ አሎኻና መድኃኒና ብሓቅን መንፈስን ነምልኸካ ንሰግደካ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምሉ ምልኪ ዘለካ ብሓቅን መንፈስን ነምልኸካ ንሰግደካ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምሉ ምልኪ ዘለካ ብሓቅን መንፈስን ነምልኸካ ንሰግደካ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምሉ ምልኪ ዘለካ ብሓቅን መንፈስን ነምልኸካ ንሰግደካ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምሉ ምልኪ ዘለካ ብሓቅን መንፈስን ነምልኸካ ንሰግደካ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምሉ ምልኪ ዘለካ ብሓቅን መንፈስን ነምልኸካ ንሰግደካ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምሉ ምልኪ ዘለካ እኔን ከበህ እንደ ዓይኔ ብሌን ተጠንቅቀህ አቤት ጥበቃ ያስደንቀኛል ከክፉ ሁሉ አድነኸኛል ቅጥር ሰርተህ እኔን ከበህ እንደ ዓይኔ ብሌን ተጠንቅቀህ አቤት ጥበቃ ያስደንቀኛል ከክፉ ሁሉ አድነኸኛል ከክፉ ሁሉ አድነኸኛል ከክፉ ሁሉ አድነኸኛል ከክፉ ሁሉ አድነኸኛል እግዚአብሔር መሪ ነው ሁሌ ይመራኛል ከርግብ ከጭቃ እኔን ያወጣኛል እግሬ በሰላሙ መንገድ የሚያቀና
ተባረክ ጎይታ ተባረክ ሃሌሉያ ተባረክ ኢየሱስ ተባረክ ተባረክ ጎይታ ተባረክ ተባረክ ኢየሱስ ተባረክ ተባረክ ጎይታ ተባረክ ተባረክ ኢየሱስ ተባረክ ተባረክ ጎይታ ተባረክ ተባረክ ኢየሱስ ተባረክ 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 ጎይታ ተባረክ ተባረክ ኢየሱስ ተባረክ ተመስገን ጎይታ ተመስገን ተመስገን ጎይታ ተመስገን ተመስገን ኢየሱስ ተመስገን ተመስገን ጎይታ ተመስገን ተመለክ ጎይታ ተመለክ ተመለክ ጎይታ ተመለክ ተመለክ ጎይታ ተመለክ ተመለክ ኢየሱስ ተመለክ ተመለክ ጎይታ ተመለክ ተመለክ ጎይታ ተመለክ بحقن منفسن نملخك سجدك أبسماء يا مدري منو ملكي زلوك بحقن منفسن نملخك سجدك هاليلويا أبسماء يا مدري منو ملكي زلوك بحقن منفسن نملخك سجدك أبسماء يا مدري منو ملكي زلوك بحقن منفسن نملخك سجدك أبسماء يا مدري منو ملكي زلوك بحقن منفسن نملخك سجدك أبسماء يا مدري منو ملكي زلوك تملخ ጎይታ ተመለክ ተመለክ ኢየሱስ ተመለክ ተመለክ ጎይታ ተመለክ ተመለክ ኢየሱስ ተመለክ ጎይታ ተመለክ ተመለክ ኢየሱስ ተመለክ ሃሌሉያ تملك تملك يسوس تملك بحقن منفسن نملخك سجدك السماء يا مدري بحقن منفسن نملخك سجدك السماء يا مدري بحقن منفسن نملخك سجدك السماء يا مدري تملك قيتا تملك تملك يسوس تملك تملك قيتا تملك تملك يسوس تملك قيتا تملك أبزك وعي تملك يسوس تملك نكس تملك قيتا تملك كسعنا تملك يسوس
أملخنا نملخك نجزأك منفس قدوس هاليلويا بينك كبر أبسك وعيك زي أبهير هاليلويا تملخ قويتا تملخ تملخ يسوس تملخ تملخ قويتا تملخ تملخ يسوس تملخ تملخ قويتا تملخ تملخ يسوس تملخ تملخ قويتا تملخ هاليلويا يسوس تملخ هاليلويا أملخنا نملخك بحقنا منفسن نملخك نسجدك أبسماء يا مدري منو ملكي زلوكا بحقنا منفسن بحقنا منفسن نملخك نسجدك أبسماء يا مدري منو ملكي زلوكا هاليلويا يسوس እግዚአብሔር አምላክካ አይጽገብኒ ሃሌሉያ ሃሌሉያ ገና ንሕጅውን እግዚአብሔር ከነምልኾ ኢና ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ነምልኽካ እግዚአብሔር ብቆዒኻ ምልኾና ክትወስዶ እግዚአብሔር
Hallelujah. Thank you, Lord. كويتا أنا مسكنك هلنا نسخة عبا أملاخ نقصنا يخا نعاز مسلك خط يلبون مرج أنا وستانينا نسخة يخا جزي أبيهر تحسبلنا حساب تصبقي جزي أبيهر نايكفو أيكونن تسفى مفت أمتايو جزي أبيهر እግዚአብሔር አምላኽና ተስፋ መፈጸም ታስለ ተገብረሉ ድማ ነመስግነካ ኣለና ዘጀመርካና ነቲ ጽቡቕ ጉዕዞ እግዚአብሔር ነቲ ጽቡቕ መገዲ ንስኻ ኢኻ ተወዳኣና እግዚአብሔር ንስኻ ኢኻ ኣባኻ ንውከል ኣለና ኣባኻ ንጽጋዕ ኣለና እግዚአብሔር እግዚአብሔር ኩሉ ግዜ ብቃልካ ስለ ትምዕደና ነመስግነካ ኣለና እግዚአብሔር ኩሉ ክለዋወጥ ንስኻ ግን ደይትለዋወጥ እግዚአብሔር ኣብ ዝፋንካ ጸኒዕካ ትነብር እግዚአብሔር ኣቦ እግዚአብሔር ንህይወትና ኣጸቢቅካ ቁረጾ እግዚአብሔር ኣጸቢቅካ እግዚአብሔር ሰልመና ኣጸቢቅካ እግዚአብሔር ወቅበና እግዚአብሔር ተመስገን ስለዝነበረና ጊዜ ተመስገን تدنق أملاخي خامو ممليس كاس لتدنقنا دلخوين نمسكنك لنا كبر زبلا نسخات وسد እግዚአብሔር سبحات نعاقيون እግዚአብሔር باسم ኢየሱስ ክርስቶስ ጸልይና አሜን ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ከመይ ቀኒኹም እግዚአብሔር ሰናዩ ምሕረቱ ኸ እንዘል ዓለም ይነብር አሜን ሃሌሉያ ብዙሕ መተንባህታ የብለይን መተንባህታ ክብል ወጽ ዘለኹ ክልተ ነገር መተንባህታ ኣለዋና ንዝመጽ ዘሎ ቀዳም ናይ ኢሓት ኣኼባ ኣሎ ኢለና ክና ኣለዋተን ይሕዋት ኩልኻት ክንተሳተፍቲ ክትኮና ድማ ፀዊዕና ኣለዋ ካልእ ራሄል ሓፍትና ቤላ ኦኬ ያ ራሄል ሓፍትና ነቲ ናይ እንታሽ ሙዛኣተክሞ ትናይ ፕሮሚዝ ኣተክሞ ናይ ፓስተር ኢሳቅ ትገይሽ ስለዘላ ናብ የሴፍ ጋይ ማውና መሐላሊፋተላሞ ኩልኩም ንየሴፍ ክንድን ራሄል ምርካብ ንየሴፍ ጋይ ምርክቡኩም ኢላላ እግዚአብሔር አምላክ መስገን ካልእ ናይ ፓስተር ናምበር ቴሌፎን ተቀይራላ ብዙ ሓሸጊራቶ መልእክቲ ቴክስት ዊን ክመጻኩም አይቀነን ሕጂ ግን ቀይሩዋሎ እንተ ደኣ ቶም ዘይፈለጥኩም ታቆጽሪ 763 شوعات 6 3 4 6 8 شوعات إذا قطري أتمتعتكم نا باستري أيتدنا أجركم مالتي أوكي شوعات 6 3 4 6 شمونت شوعات شمونت شوعات اسكم هذا حجة ملاخ مسجد نمجمع راجزي أجاش دمت أقام تدأهل لهم أبزهل لكمو سلام كنبلكم عدش تجاش دمت أقام تدأهل لهم أتا كرنا عير اللخسكي من يغحفتنا أو أمارنيا نوم تناجر أوكي ما نسمش مارتا እንኳን በሰላም ወደ እግዚአብሔር ቤት መጣሽ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን አብዚ ንነዊሕ ግዜ ደይራና ድማ ሓውና ክብርና አምላክ ይሁን አይ ነው ፈሊጤ ያለሁ مسرع أخواسي بتاعم تحوي እግዚአብሔር ክብር ይሁን ነው
ክብርና ኣምላኽ ይኹን ሃሌሉያ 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 ከምዚ ዝብል ጽሑፍ ኣሎ ኣብ ሉቃስ ኩልና እቲ ቃል ከም ንፈልጦ ሉቃስ ምዕራፍ 15 ቁጽሪ 22 ከምዚ ዝብል ቃል ኣሎ ኣቦኡ ግና ንባሮቱ ብሉጽ ክዳውንቲ ኣምጺኢኩም ኣቦኡ ግና ንባሮቱ ብሉጽ ክዳን ኣምጺኢኩም ክደንዎ ቀለቤት ኣብ ኣጻብዑ ኣሳእኑ እውን ኣብ ኣእጋሩ እትውሉ ዝብል ቃል ኣሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ሓንቲ ነፍሲ ክትጠፍኦ ይደልይኒ ኣሕዋተይ በዚ ከምዚ ልብኹም እንተዳ ዘይድንግጽ ኮይኑ there is something ኣካልካ እንድሕር ተፈልዩ ኣካልካ እንተዳ ዘይስማዓካ እንተዳ ኮይኑ there is something ርእስኻ ቁስሉ ወጪ ናይ ሓወኻ ማለት እዩ እንዳሞገለ ወይ እንዳደመየ እንተዳ ስቕ ኢልካ ትሪኦ ኮንካ there is something maybe it could be crazy maybe ጽሉል ክትከውን ኣለካ ሓውና ኣብ ማእኸልና ብምርካቡ ሎሚ እግዚአብሔር ከመይ ተሓጊሱ ይህሉ ንሕና ውሉደ ድማ ኣምላኽና እንድሕር ተሓጊሱ ክንሕጎስ ብግዲ እዩ ነዚ ፍሳሕ ሓውና ጆይ ንጽልይ ኣለና ኣብ ቤቱ ከምስየ ተተኺሉ ወላ መንፈስ ገዛኢ እንተተልዓለ እኳ ስፍርኡ ኸይለቅቕ ብስም ኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና ወእግዚአብሔር ጐይታ ሰራዊት ኣቦ ኣብ ዕፉቓ ኽትእትዎ እግዚአብሔር ዝተፈላለየ ካብ ጥልቂ ሲኦል ናይ ጸላኢ ኣሰራርሓ ምዝመጽእ ከይሰንበደ ኸይረዓደ እግዚአብሔር ኣባኻ ኽውከል ኣባኻ ኽጽጋዕ ንጽልይ ኣለና ብረበርባር ድመት እኳ እንተኸደ ካብ ክፉእ ዘበለ ትስውር ንስኻ ኢኻ እሞ ብስም ኢየሱስ ክርስቶስ ስም ኣባኻ ክስወር ንጽልይ ኣለና ዝመፀ ይምጻእ ካብ ሕጂ ንኛው ነቅ ከየብሎ ንጽልይ ኣለና የእምርኡ ሓልዎ እግዚአብሔር ኣተሓሳስብዎ ሓልዎ እግዚአብሔር ንዓኻ ጥራይ ክጥምት እግዚአብሔር ብዝኾነ ይኹን እግዚአብሔር ብደኻም ናይ ሰባት ድዩ ብዝተፈላለየ ነገር ኣብ ውሽጡ እግዚአብሔር ዘሰናኽል ዝመጽእ እግዚአብሔር ንስጉን ጸኒዑ ክግነብር ኣብ ቤትካ እግዚአብሔር ንጽልይ ኣለና እግዚአብሔር ብምኽረሲያ እንተ ዘይተመላለሰ ኣብ መገዲ ሓጢኣን ድማ እንተ ዘይቆመ ኣብ መላገጽቲ መንበር ድማ እንተ ዘይተቐመጠ ዝበልካ እግዚአብሔር ሎሚ እግዚአብሔር ብምኽርኻ ክመላለስ ዝውልድካ ዝንጽልይ ኣለና እግዚአብሔር ኣብ ምድቃሱ ድዩ ኣብ ስርሑ ድዩ ኣብ ኩሉ ዝኸዶ እግዚአብሔር ኣቦ ኣብ እዝኒ ሕሽክ ትብሎ እግዚአብሔር ንጽልይ ኣለና ናይ ክፉእ ኣሰራርሓ እግዚአብሔር ብዝርኢ ዘበለ ድማ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ካብ ጥቑ ኸርሕቆ እግዚአብሔር ንጽልይ ኣለና እግዚአብሔር ስለ ጉስነትካ ነመስግነካ ሕጂ እውን እግዚአብሔር ንትምህርቲ ኢልካ ብዙሕ ነገር ስለ ዘርአኻዮ እሞ ናብ ቤትካ ስለ ተመለሰ ድማ ነመስግነካ ኣለና ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ብስም ኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ሃሌሉያ ራሄል ሃፍትና ናብ ዝቕዲት ትመጽእ እሞ ክትገይሻ ጸሎት ክንገብረላ ኢና ንዕራሄል ሃፍትና ናብ ዝቕድሚት እግዚአብሔር ኣብ መገዳ ምስኣ ክኸውን ኣብ ኩሉ ትኸዶ ድማ ንበረኸት ክትከውን እግዚአብሔር ክድግፋ ክንጽልየላ ኢና ጎይታ ይባርክ ኩላህና ደኽንትዝእ ገብራ ብሓወና ንዓ ንስታጸልየልና ሃሌሉያ እግዚአብሔር አቦና ነመስግነካ ኣለና እግዚአብሔር
سناي سلزوخان كان مسجنك كلنا نجهزي ولا وهم لا سناي كاتري إنها كل جزء خاتبارخ أنا زي بيت كريستيان زي على وهم لا بزح صلوت مليس كله خاك زي به ربي تخاله وهم لا خي رحل حفتنا زي به ربي كنا فنوا خلنا زي به ربي نعخس لنا هباز لنا نمسجنك كلنا نعخاله وهم لا بعد حق خاص لنا هباك زي به ربي نقصنا لنا زي به ربي ما قد كله زي به ربي تحلفهم موك زي به ربي بقد مئة مراحي بدحريت كوكب خوين كاك زي به ربي نسخام سأخم زلخا كرعيان كر زي به ربي الرجاجي سأخت أمن متى نسي محبر زي أخنا عخت باكا الله موك زي به الراهل بدحري أزلو كله نجر نتانا زبله كله نسخة حلوة بقد ميت كاك زي به ربي نسخة زخونا نجر زعقت زبل النجلها كاك زي به ربي أبتزدلي تو أبوي قالوا لنا بلت زي به ربي كحفرت إجراخ ترجس زي به ربي زجبرتون زبلتون ولا وها أملاخ كله خسلت أمتان نعاها ولا وها أملاخ ينهبال لنا رهل ولا وها أملاخ نات كجلجاليت يا موج زي به الجخا أختجلجلان سخا ولا وها أملاخي زبلت كله جبرلان تسأل لنا زي به ربي نبرخت محبر كخ زي به ربي رهل مسكدت نعنا ونكتحلونا زي به ربي حلوة كلنا دك خاك زي به ربي زي به ربي نسخة مسنا تكون ندكا نبعل بيتا نخلهم بيت سبا بدحان سلام كتصنحهم كأجزاء به ربي نسأل لنا ولو هاملاخ بيتا نستاذ رجس التقدس يخون نستاذ رجس التقزاء به ربي منفس كم سعي تقزاء به ربي زبل التقالات كله ولو هاملاخي حتى أنز ملس قالات كخون نسأل الله أجزاء به ربي نع أبارك أجزاء به ربي بارك ولد أجزاء به ربي تحست أبارك أجزاء به ربي وأملاخ نجشهم زلوا باستر ونولو هاملاخ نسأل لنا مسؤوخنا بتخيدوا زلوا لو هاملاخ أسألته هبوا بدحنا سلام كأمل السوق زعبيه ربي نخلهم زجوا شحواتنا ونزعبيه ربي نسأل لنا زعبيه ربي براهيل مخنينا زعبيه ربي نخلوا بيتك زعبيه كتحلوا نسأل لنا راهيل مسأخون أبيت كان معك بالنا in Jesus name زعبيه بسم يسوع آمين هاللويا تخيلنا نفتي كبرك على أملاك كنكيدنا لما أنت زقل لنا حاونا يسيف منا وإنجيلاو يسيف منا يسوس قويتاي كاب معز تايتل غير الله تاش ما يقريمكم ده يسوس قويتاي يسوس قويتاي آمين نحد حاول تصلسي تصلي اللي يقبل حدا قدينا أدي سابا دويله بمنتاي أقول قلوتي خا تقلقل إلني أنا بقى والحنتي تايتل يبلين باريا أجزابي هيري أقول أقل قالي أدبهالي لني كون لعل أتيري اللي خيلني مهرو خوينا هن قويتاي باركو كون العرسي انتهي دلي خا كباريا أنا العرسي آمين انتهي دلي خيلني باريا أملاخ آمين قويتاي بارخ يسوس قويتاي آمين أجزابي هير صادقي ماراناتا يسوس كمز غريبي آمين اللي لكم باجدر آمين قويتاي بارخ قويتا كمز قريبيو نبي حقي نمثالي اتامعلتن اتعلتن اين فلطانينا يزبلنا قال املاخ اتهواهو اتزبن جن نلالي مخانا قال املاخ انا تصيري زنغرنا نريو لنا كنتا تبع عالم كم خمس غيد الله دقناس انا حجي دقيسي كم عينت عالم يمكحلفوا بحجي 3 عامت ابت عدمه توسيكاس انت عينت عالم ياخذ كوني لنا نزاربينا حجي نمثالي برقص املاخ حسابه لويتو تمصد الحموس يا از مصد تبلنا نيرو كندي نغر تطو مبلنا في هوتنا بقى بعلهم ملسوا حكي فلا صار سرح دلو قداماي فلور طراي مسسرح غدفو يدلو تطبلوا اي تقاتل تمرت زغيد دلو ود قريب كله حنس مسسرفات انت عبسل غدفو يقاتل حموس كيدلو لكم دلو صباح حموس بتخالك كاش عندك تقويها مالتي حبوتات كدويل كلم زي تفلت بزعبا قويتا نغير كام زي تفلت هنف نفكت بليقا مالتي تليفون سبق عقله صبي حجي غزي خلنا معاس كم زخون اي نغرنا نيكو كل
ክሳዕ ግን ከም ጽባሕ ከም ዝመጽእ ኔክስት ዊክ ከም ዝመጽእ ጌርና እንድሕር ዳ ሓሲብና ኢና እንታይ ኮይና ፍጡና ሰራሕተኛ ኮይና ክንሰርሕ ንኽእል ማለት እዩ ወይ ድማ ካብ ሓጢያት ንርሕቕ ማለት እዩ ካብ ኣምላኽ ባህዚ የብሎ ነገር ዝፍንፍኖ ነገር እንታይ ንገብር ማለት እዩ ንሃድም ማለት እዩ ስለዚ ከምዚ ኣብ ኤርጀንት በቃ ልክዕ ከም ዘለና ኮይና ክንሓስብ ይግባአና ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ኣምላኽ ባረኽ ኢየሱስ ጎይታ እዩ ሓደ ግዜስ ኩሉ ግዜ ብዙሕ ግዜ ይዛረባ እዛ ቃል እዚኣ ብዛዕባ እውን ብዙሕ ግዜ ሰብ ይኸለኹ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 30 ኣብቲ ፍቅዲ ሓደ እንድሕር ዳ ኣሪኢኹሞ ፂቅላግ ትበሃል ከተማ ዕርዲ ዘለዋ ደቅኻ ጥሪትካ ገንዘብካ ወርቅካ እንተቐሚጥካ ኣለሲ ምንም ክወዞ ዝኽእል ሰብ የለን ኢልካ ተተኣማምን ከተማ እያ ነይራ ዳዊትን ሰቡን ድማ 600 ሰባት ወታደራት ምስ ዝነበሩ ደድሕሪ ዝስዕቡ ዝነበሩ በረኻ ካብ ሳኦል ክሃድም ከሎ ገና ንጉስ ከይኾነ ከሎ እስራኤል ሲ ደቆምን ኣንስቶምን ደለዎም ጥሪት ኣቦታቶም ኣብ ሓጎታቶም ኣብታ ከተማ እታ ገይሮሞም ይዕቂቦሞም እንታይ ዓይነት ኮንፊደንስ ግን ነይርዎም መሲልኩም ማንም ሰብ መፂብ ዝሲ ክወጎም ኣይኽእልኒ ክቆትሎም ኣይኽእልኒ ክማርኾም ኣይኽእልኒ ድብል ሓሳብ ነይርዎም ንሳቶም ውግእ ክዋግኡ ናብ ምድሪ ፍልስጤም ከይዶም ይብለና ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ብሓደጋ ግና ድንገት ብድሕሪት ኣማሊቃውያን መፅኦም ነታ ከተማ ብሓዊ ተኪሶማ እቲ ዳዊት ተኣማመኖ መኸልከሊ ንደቁ ዝሕሉ መንደቕ ገዛንስ እንታይ ኮይኑ ብሓዊ ከም ዝነደደ ቃል ኣምላኽ ይነግረና ማለት እዩ ናይቶም 600 ሰባት ምስ ዝነበሩ ድማ ኣንስቶምን ደቆምን ጥሪቶምን ኩሉ ብኣማሊቕ እንታይ ኮይኑ ተማሪኹ يحواتك كم دين أجر أبي وتنا تماريخنا يهلو ناي صولت جزينا دو تماريخنا يهلو ناي صبوق محساب جزينا دو تماريخنا يهلو ناي سن ناي مقبرنا إننا ناي مفتحنا تماريخنا يهلو زغول نجر تماريخ داويت الصابون مستمرسوس ختمه بحاوي تتوكيسات سنحطهم يبلنا إيماجن دقوا من أنستمن تريتهم أبوتاتهم بحاجتاتهم زيلو انتي مخانم كأزي فولتو تليفون زين برلو جزية بس أتلاقي كتريلو زي تخل جزية انتي إذا هم مخزب على حاوت رئيس أني هو داويتن صابون يبلنا له شو ديهم السبات نبكاي حيل سقعد سونو انتي خوين بخيو يبلنا حدا سبق النيرو ترن زقبر أما أخلو نجارات انتي تقبرو تسألمات جبز بله سنين نبرهان كقيرو سقلسي حدا جينا أما أخلو منيرو أم انتي زمن أملاك من سبنيرو داويت ود السيد ما نأبياتر ود غان إيه ملك تصوعيس تأفر دام تصال ليلو انتهى جبره نكذاب هير تأيقو يبلنا ريهم الله محواتي نأملاك متيا مالت تنبركي كابك ما أملاك ها ملمان مالتي كتلمن كلها ها زعلوا يملس زي لغما يتنس زي تحلل الماء توصفون تايخون يعنبب كم بحدش معاس نأملاك انتهى مسقبركا مستيك أبصل ما تجزي يغزلهم أتوم شو ديسمي السبات كن مسود الدحريو نأملاك إسرائيل ولا صعبوا زنبور السبات انتهيلهم تماري رومسي نداويت بداربا أمني قتلوا ودلوا يولنا أمني العلم بقى زي ما قلت اليوم إذا باستر زي إذا قال خبلي جميرة مالتي بقى ده هنا زي فلت نحن تلاقينا يلوم مالتي داويت ود سيجن أنكو حدا سب أب أملاك تأمين نجر كل غيره ونجزابير تأيقه وجزابير كسعوهم نعمليق أن كركبهم سي مركو يدخل سيلوه أمان بأمان سعبهم مركو هاد ما تملسي خايلوه عصفي مركوتات مليسو دو كنت أريد نعمل سمسي عصفي مركو مليس من 10 حمش ختماتات نا يهودا تاجرهم مركو عدي لهم ريهم أبسايد داون تسأل متى بدك تسفاز قرط خير نجر ولا آخر دهونا نجر يخون إجزابير تحقبر المالتي أبسايد داون يقبر زحقوس نجري يقبروا مالتي آمين آمين يسوع قويتاي أنا بشنت 19 ما 15 نفسي قتل حسبين يري تاريخ نوحيو لحد اليوم ما شيخ علوكم خلينا نمينهم إذا ما عالتي حجي مسجنا إنك عقم وخنتي أب بيزنس عالم آتين يري بأجيرة ساكسس فلت تخون يري كم زي لخسب هاي مرأهم من المالتي الساب بمحلاف إجزابي سلة حلفن نحواتي نبي السبي نحواتي نبوي كي تعرف من حام كوينه آمين يوسف قويتاي بارخ
ሃሌሉያ ጎይታ ይባል እና እግዚአብሔር ፀውዒና ዘሎ በዚ ምድሓን ሰባት ክንከውን ምድሓን ሕዋትና ክንከውን እዞም ደቂ 20 ደቂ 18 ዓመት ዝቁፀይ ዘሎ ኣብዚ ውግእ ደቅና ሕዋትና ንዕኦም ምድሓን ክኮን እግዚአብሔር ፀውዒ ካሲልካ ኹን ካብ ጴንጤ ተባሂልካ ማለት ንፎርማ ይኾንና ተፀውዒና ዘለና ይሃብ ሓላፍነት ኣለና ክርዳና ከም ዳዊት ነገራት ክንቅይር እግዚአብሔር ይደልየና ኣሎ ሕዋተይ let's take it seriously ቀሊል ጊዜ ይኾንናን ዘለና መወዳእታ ቀሪቢ take it seriously ክርስትና ክንደይ ከም ትነብር ኣይትፈልጥን ኢኻ ክንደይ ከም ንነብር ኣብዛ ምድሪ ኣይንፈልጥና መዓልታትና ኣይንፈልጠኒና ግና ተን ደልዋት ንኣምላኽ ንባህ እናበልና ክንሓልፍ ይግባአና ኢየሱስ ጎይታ እዚ ይኾነን ስብከት نخيد بقول الحج قويتا واركو أما أمين كلها نانتسينا يسوس قويتاي أب حدش كيدان كلاي ملقتي نابت ميتوس معرف 4 إنا لما علتي كنمهار قلتيفة ساعتي بأجباب قوية قويتاي بارخ حيسكمني أبجد كلتميتن 33 حدش كيدان كلاي تميتوس معرف 4 كافقد حدا سقع شمن تزلو حبيرنا كنن ببينا بقويتا بيسوس كريستوس سم كنن ببوينا زانم ما صحيوم دقا بتمني ترقصهم مهران كأكوبن بر نتوطعي تمرت ذي عقصو لزبن كمسي يمو شعوا زانم كاب حاج يخمرسو نابطون صوايون كملسو يمو بكل عقل مهرون اتقال كتسبخ بجزين بزي جزين كتسمع كتجنح كتقصع كتمعد أب قدمي أملاخنا أب قدمي اتين هياون موتاتن كفر زلو كريستوس يسوس بتمقلات منقصتو محصنا كالله نسخاقنا بكل تتنقق مكرات صقب قبري وانجيلاوي قبر أقل قلوت كامل زيادار السنة نسخاقنا بكل تتنقق مكرات صقب قبر وانجيلاوي قبر أقل قلوت كامل أنا سكاب حج سواء الله بتام عالتي أم سنباتي بس حيامه سناي قد لي تقاري لي تقويا ودي نتام نتحليه دقيم سقويتاي نسو تصادق فراري بتام عالتي تيا زهبن أخليل صدقي تنبر لي الله إذا قنا أنتم مجهارو زفقر كلاتهم دا أيمبر نعي تراي أي كونن نسخاقنا بغلو تتنقق مكرات قد قبر وانجيلاوي قبر أقل قلت كادما ملء كنصلينا قدسن زلالماوي كبرن زخون كاك زابير أملاخنا قويتا بيسوس كريستوس سم كبرن بكالنا زابير أملاخي بودخا بكريستوس يسوس نامناي زلالم كبري تصوع خانا نسقاي خامو سمناونا مصحفيوت مستمصانات صادقانات تصنبر كانا نسقاي خامو نمسكنا كالنا زابير أبوي عقبت هاي ديبنان قلقلتون أي وردنان بخمو بودخا بكريستوس يسوس بجاب محلاف نايزل على مرستخن ورس صادقان كنكون صعدخ لبس نلبس لزقبر كاننا بزبح هندا بلنا نحقوس لنا جابير نمسكنا كادم لنا جابير أملاخي بكريستوس يسوس أبزماون حتى نزخون ولدو بتنقاقي كنملالس نذهب كان عيو فصيبنا أبقمي خادو من تغنبل جابير أبو يتبعات ون كلونا منتي بكريستوس يسوس نفسه كفنا بزرف لزيخ تزاربنا زقص زلوغ تقصص زمكر كتمكر زمعد ما ختمعد እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና እግዚአብሔር አምላኬ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም አማኸልና ድኹማት ከም ዘለና ንፈልጥ አማኸልና ተሐለልና ሰባት ከም ዘለና ንፈልጥ አማኸልና ወንድሓን ዝኮንና ሰባት ከም ዘለና ንፈልጥ ንስኻ ግን ሁሉ ብርቱዕ ክኸውን ኢኻ ትደልየሞ ዘበርትዕ ድማ መንፈስካ እሞ እግዚአብሔር አቦዬ እቲ በዓል ጳውሎስ ንበዓል ጴጥሮስ ዘበርትዕ መንፈስ ንዓናን ማኸበርታዓና بكريستوس يسوس نصلي علينا غزيخا خمس قربه مصات كاري يردانا الله وشتنا يسمعنا الله እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ከም ትዝግባና ኮይና ክንጸናሐካ ብርሃን እና ብርሃና ጨው ኮይና እግዚአብሔር አማኸል ህዝብና ክንርከብ በክርስቶስ ኢየሱስ ክትረዳና ንጽልይ ያለና እግዚአብሔር አምላኬ ነዚህ ያው ዝኾነ ቃል ከም ዝግባ ጌርና ከይንሕዞ ኣብ ውሽጥና ከይንዓቅሮ እግዚአብሔር ዝዋጋና ዘበለ ሁሉ ናይ ጸልማት አሰራርሓ ሁሉና አሰራለና بحساب زونشف نابر عقبة زوسنا يا جان أنت أسرار حقولو بكريستوس يسوع سم زت أسرار يخون
ዘዳናግር ዘበለ እግዚአብሔር አቦ ጓና ዝኾነ እግዚአብሔር ናትካ ዝኾነ ዘበለ ተኽሊ ካብዝ ቤት ዝኽንቀል በኢየሱስ ስም ጽልያለሁም ኣብዚ ቤት ክርስቲያን ኣብ ቤትና ክርስቲያን ኣብ ስራሕና ክርስቲያን ኣብ ትምህርትና ክርስቲያን ኣብ ጎረባብትና ኩሉ ክርስቲያናት ኮይና ክንመላለስ እግዚአብሔር ጉልበት ክትበና በክርስቶስ ኢየሱስ ጽልያለሁም እስለ ትገብር ተመስገን በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ጎይታ ይባርኩም ኮፈል ኢየሱስ ጎይታ አሜን ታርፍትና ንስኻግና በሁሉ ተጠንቀቅ መስበለ መከራ ጽገብ ግብር ወንጌላዊ ግበር አገልግሎት ካድማ መልእ ንጽርት ያ ሐቀይ ተጠንቀቅ እንታይ ልካ ኣብ ቅድሜኻ እንታይ ያለ ማለት እዩ ገለ ዘፍርህ ዘጥፍ ነገር አሎ ማለት እዩ ንስኻግና በሁሉ ተጠንቀቅ ይኻድ ብሎ ዘሎ በሓንቲ ነገር ተጠንቀቅ ጥራ ይሆነን ኣብ ተሰሎንቄ ክትከይድ ከለኻ ተጠንቀቅ ጥራ ይሆነን ዝብሎ ዘሎ በሁሉ ነገር በተሐሳስባኻ ይኹን አራራራኻ ይኹን አዘራርባኻ ይኹን አራያ ይኹን አሰማምዓኻ ይኹን በሁሉ ነገር ታግበር ተጠንቀቅ እስኪ ተጠንቀቅ ንበል እዛ ወታደር ድንገር ተጠንቀቅ ልክ ከም ወታደር ንሕናን መንፈሳውያን ወታደሪና ባይዘው ወይ ኢየሱስ ጎይታይ አሜን እዚ ነገር እዚ ሐዋርያ ጳውሎስ ዝኻላይ ጢሞቴዎስ ዝጽሓፎ መብዛሕትና ንፈልጠይና ከባቢ 67 ዓመተ ምህረት ከባቢ እዩ አበይ ከሎ ኣብ እስር ቤት እቲ እስር ቤት ድማ ኣዝዩ ቆራሪ እስር ቤት ኣዝዩ በቃ ስቃይ ዘሎ እስር ቤት ኮይኑ ጽሒፍዎ እቶም መጋላግልቱ እቶም ቡጻውቱ አበይ ከም ዘሎ ጳውሎስ ኣብ ዘይፍለጠሉ እንታይ ከይጽበሎ መሲልኩም ክወጽ ወይ ጠበቃ ይጽበ ዘሎ መሲልኩም ክቅተል ይጽበ ዘሎ እዚ ጽሕፈት ዝጽሕፍ ከሎ ሕጂ ነዛ ሓውና እንታይ ዝብሎ ዘሎ እንታይ ዝብሎ ክግበር ዘሎ ሓላፍነት ሓፍ ዘይብል ጾር ኣብ ልዕሊኡ ዘቀምጥ ዘሎ ማለት እዩ መንፈሳዊ ወዱ ከም ዝነበረ ቃል አምላኽ ይነግረና እዩ ወደይ እናበለ ይኽማን ዝዛርብ ካብቶም ጥቡቃት ሙሱ ዘገልግሉ ዝነበሩ ሰባት ሓደ ይነሩ ጢሞቴዎስ መንእሰይ ጎበዝ ሕጂ ሐዋርያ ጳውሎስ በቃ ቸርች ሽከሞ ዘለዋ ብሙልያ ኣብ ልዕሊኡ ጽዕነሉ ዘሎ በዚህና ሐሳብ ዚና ክንከይድ ማለት ኢየሱስ ጎይታ እዩ አሜን ወላ خزر ትሕቲለን ድሕራ አንቢበ ኣብ ካላይ ጢሞቴዎስ 4:4 ኣብ ቅድሚ አምላኽን ኣብ ቅድሚ እቲ ንህያውን ሙታን ክፈር ዘሎ ክርስቶስ ኢየሱስ በቲ ምግላጽ መንግስቱ ማሕጽነካ ኣለኹ ረይዎ ብምንታይ ብኸቢድ ነገር ይበቃ በጌታና ይፍጥረት በአምላኽን በቲ ምግላጽ መንግስቱ ክግለጽ ዘሎ አምላኽ ዘማሕጽነካ ዘለኹ እንታይ ማለት ዝሕድር እዚ ስኢልካ ሸለል ትብሎ ይኹን ንሽታ አገልግሎት ተዋብካ ያስቀላል ይሆነት ማለት ያብዛ ቸርች እዚያ ኮስር ተተባይልካሲ እግዚአብሔር ሓላፍነት ተዋሂብካ ይጽበይካ ይትገብራ ማለት ንኹላ afta አካል ክርስቶስ ዘለና እንታይ ተዋሂብና ኣሎ ምሕጽንታ ተዋሂብና ኣሎ ነዝኻ ኣብ ሰለስተ ቦታ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስን ኣብ ካልኣይ ጢሞቴዎስን ምሕጽንታ ክበኩሎ ንርእነት ሰብዚ ክትፍጽመት ግድነት ኣለካ ይድሎ ደሎ በቃ ናብትን ዝምባል የለን ሪዝን የለን ምክንያት የለን ማለት እዩ ክትፍጽም ኣለካ ተዋሂብካ ሓላፍነት ይዝብሎ ደሎ ነዚ ሓላፍነት ዝሒና ኢና ሕጂ ክንሓስብ ዘለና እዚ መልእኽቲ ዝኽብ ከሎ ኣብ ቅድሚ አምላኽን ኣብ ቅድሚ ንህያውን ሙታን ክፈር ዘሎ ክርስቶስ ኢየሱስ የማሕጽነካ ኣለኹ በኻላ ዘረርባ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ብሉይ ኪዳን ቆም ሓላ ነይሩ እዩ አብርሃም ነትባሪኡ ከም ሕሎ ከሎ ንሪኢና ንርብቃ ከምፃ ከሎ ኣብ ሓድሽ ኪዳን ክንምሕል ስለ ዘይፈቅደልና ግን ምሕጽንታ እዩ ዘለካ ሓላፍነት ይወሃበካ ሕድሪ ይወሃበካ ክትገብሮ ዘለካ ነገር ይወሃበካ ንነፍሲ ወከፍና ኣብ ልዕሊ አገልግሎት ጥራይ ሆነ ተወሲኑ ኣብ ልዕሊ ምእመናን ኣብታ አካል ክርስቶስ ዘሎ ጽዕዮ ኣሎ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ አሜን ኢየሱስ ጎይታ እዩ እምበር ሕጂ እዛኖም አሳሒዎም ብትምኒት ርእሶም መምሃራን ክእኩብ እምበር ተመልከቱ አዛኖም አሳሒዎም ሲ ብትምኒት ርእሶም መምሃራን ክእኩብ እምበር ነቲ ጥዑይ ትምህርቲ ዘይዕገስሉ ዘበን ክመጽ ኢልና ሕጂ ብዚኣ ነጥብ ክንሕዛደ ደለኹ ቀዳመይቲ ታዘበን ትብል እያ ዘለና ይኹነታት ምፍላጥ ማለት እዩ ዘበን ክመጽ እዩ እንታይ እዛኖም አሳሒዎም ንትምኒት ርእሶም መምሃራን ዝእኩብሉ እምበር ንጥዑይ ትምህርቲ ዘይዕገስሉ ማለት እንታይ ማለት እዩ ረይዎ እንታይ ዳ ጸጽቡ ጥራይ ተዛረብ ኣይተሸግረና ኣይተካብዶ ታወድማና ታሕትል ደለኻ በቃ ምሕረት ረኺብና እንዲና ከም ድላይና እንቀይድ ኣለና እምበር ዝብሉ ወይ ድማ ጽቡቕ ትምኒት ክሓልፈልካ ክትውንጨፍ ኢኻ ክትሕንበብ ኢኻ ድብሉ ጥራይ ሰባት ኣምፁልና እንብል
እዛኖ ማስሐይዎም ብትምኒት ርእሶም መምሃራን ክእኩ ማለት ዝሰማምዑ ዝከርኩም ኣብ መጽሓፍ ቅዱስ ቀዳማይ ነገስ መን ድበሃል ንጉስ ነይሩ ኣክዓብ ዝበሃል ሰበይቲ መን እያ ነይራ እስከ ዓዊልኩም ባ ኣብ ሓደ ከም ደለና ክፈልጥ ደልየ ኢዛቤል ትበሃል ሰበይቲ ነይራ ንእስራኤል ብሓጢያት ሕምስም ዝበልዋ ሰብኣይን ሰበይትን ኮይኖም ሕጂ ይሳፈጥ ንውግእ ኸይድ ምስ ናይ ይሁዳ ንጉስ ይሳፈጥ ምስ ወፀ ካብ ናይ ዳዊት ዓሌት ማለት እዩ ብጽድቅ ድማላለስ ብዓቕሙ ጽቡቕ ዝገበረ መጺስ ገለ ነቢያት የለው እንዶ ድሕተቱ እዋ ኣለው እምበር ኖ ካልእ ዳ ኢሉ ቶም 400 ገለን ገዲፉስ ካልእ ኖ ሓደሎ ግናኸ እስኪ ብዛዕባ እንታይ ሕጂ እንታይ ይርዳእኩም ኣሎ ኣክዓብ ብዛዕባኡ ጽቡቕ ዝዛረቡ 400 ሰባት ጥራይ ይድክም ነይሩ ሓደ ንጽል ኢሉ ተጠንቀቕ ተይልወስ ጥፋእ ኣብ እስር ቤት ኣብ ጉድጓድ እትይዎ ነይሩ ልክዕ እዚ ሕጂ ኣብቲ ብሉይ ናብ ሓድሽ ኪዳን ንምፃእ እዛኖም ኣስሓይዎም ብትምኒ ርእሶም መምሃራን ክእክቡ እምበር ነቲ ጥዑይ ትምህርቲ ዘይዕገሱሉ ዘበን ክመጽእ እዩ ነቲ ጥዑይ ትምህርቲ ክብለና ከሎ ጥዑይ ትምህርቲ ተልዩ ደይ ጥዑይ ትምህርቲ ከዓ ኣሎ ማለት እዩ ከምዚ ሎም እንሪኦ ዘለና ማእኸል ቸርች ከም ድላይ ኣትዩ ዘሎ معراي تحممني خا تحمبب دبها النجارات كن دي نجار مخبلكم يا بابا حد خصوصي يخلني حج ريهم لهم طعوي تمرتي مالت نكرسوس داغير زري قول حابل زري بزعبات عقل قال زي زارب بزعبا من زارب بزعباتنا يهودان بس امين بقى بزعبات صدق زارب انت تقاقيها دحنا لها اجوها دحين كان يخمو ديبل تملس طراي زبل تملس دبل يرداكم الله نحاتيات حاتيات زموت تخوينا زموت حاتيات يا ابولي تخون اب حداش اب زبنا 21 سنشرت متى ها فاشن يغيرني اغزابير نحاتيات انت يدلو حاتيات سرق تخوينو سرقي حميت تخوين حميت حلفاي وهبكاني كبابتم دغدلو حاتيات تغيركا እዚኦም ግን ነጥጥዒ ትምርቲ እዛነ ማስሐይዎም بتمنيت رأسهم مهران كوكمر نتطعي تمرتي زعجسوا البيشنت يقول لهم تنساتل كات قچو بلو تصلي تبلكي قچو بلو تبي أنا سوزي أبز وصينا تصلي تبلناكم تحراوشتكم uncomfortable قبركم تاي تقولكم that's poison جميركم قالوا نايزهم حمات تمرتي حقيقي منتهي أبز مسيرة كما أنا حطيت لكم أنا زي ريهم لهم نعيد ما قال اختبلوا نخلهم دحراو مزيت هات دلازيا انت ليه ولا بتي منفسا ولا بلكا مشالو درجه نغبرو ديغرتات مسكل هنا منفساو كو صلاه على عندي صلاه على عندي قوم دبال يلنا منفساونا امين يسوس غويتاي نتحتات يقدم زطمت اغزابير امين سلازي تطعي تمرت مالت كم تازلاتا تعال منقار اتسبد ما كم تازلو منقار كوي غر كوي تبلني خاطفوتو تخونكا انت خاطقبر زلخا كم موتي خاطر حنا زلخا تمنطلو زلخا سخاق اندا كما بقى اجوخا دحان لخا انتي دحان كل دا دحان يخونه اندا طفه نمخ حز اكل اندا خير كلكم يتبلنيخا ازياتم كن اذا انا ما صحي ومسي بتمنيت رؤسهم ممهران كبو كمبر تصبق طراي تزاربنا ابي سياس 30 ما خم يبل بقى اي تنبيلنا كم تنبيلنا انتي دا كن سمع عدلنا طراي نغورنا ويليك كما يزي ابزبنا كو يمصي ابز حدش كلام كو يزل ابانا كو يدل حج እዚኦም ግሩፕ እዚኦም ባይዘው ይخنغركم ድዛረቡ ድሎ እዛኖ ማስሐይዎም በትምኒት ርእሶም መምሃራን ክእክቡ ምን እዮም ዘምዱ እክቡ ድሎ ኣብ ቸርች ዘለው ኮ በቃ ከምዛ ዓይነት አገልጋል ምጽልና ትንቢት ድዛረብ ሪናይና ነቢ ተመጺ ከመይ ወረረብ መጺ ዘይፈልጥ ሰብ ክመጽ ይጅምር እዚ ጥዕና ከይመስለኩም ኣነ ትንቢት ድዛረብ ዘሎ ሕጂ ቃል ኣምላኽ ኣነ ግን የሴፍ ከምዚ ኢልሎም ለይቲ በልኩም ቃል ኣምላኽ ዘይፍተሽ ዘይምርመር سب زبكات بيت يمرمري نبي زبكات بيت يمرمري ولا صبق شق زي زارب جناغي ابزق الززلو تنبيت كن كاب زفترت سغا راي وهان زلغن تمنيت فصم اي تمرموني خاخومي خاتخون سخا تطويت لك تطوي كما عصيد ولا غوبتي لك تغبي قال املاكم تيلكا تخبل تيلكا ما تختبل اي تمرمرني خمالك سلازي ابزي زلو تياو قال مالتي سلازي اذا ما صحيوم بتمنيت رأسهم ممهران كأكبو امبر نتطعي تمرتي زعقسلو زبن كمصي اب قدامي
ጢሞቴዎስ 1:4 ንርአዮ أبيت أملاخين هنزارب دلنا ندقق قصكم كي تقولوا ناب عالم قصكم أبيت أملاخ إذا صحف نبيت أملاخ إذا صحيفو أب قدام هاي ጢሞቴዎስ 4:1 بتدحري زمانات جنا قلياتهم رأيو كفت محاجر وزع إلهم كم كفت church قلياتهم يبلنا له إمنتهم كحيدهم نمنافس سحتت نمرو أجاننتي كم صعبو اتمنفس بجهده يبل الله بتدحري زمانات جنا قلياتهم إمنتهم كحيدهم نمنافس سحتت نمرو أجاننتي كم صعبو اتمنفس يبل الله أو أخذ لهم أبكلاي ጢሞቴዎስ 3 ድማ ቀዳማይ ምዕራፍ ረእይዋ ኣብቶን ዳሕሮት መዓልታት ግና ክፉእ ዘበን ከም ዝመጽእ እዚ ፍለጥ ኣብቶን ዳሕሮት መዓልታት ግና ቅድሚ 2000 ዓመት ይዛረቦ ዘሎ ሕጂ ግን ኣባና እዩ እዚኣ ተጻሕፍ ነይራ ሎም መዓልቲ ሎሚ ከም ሎሚ ዝግበር ዘሎ ሕጂ ከም ዝኸውን ዘሎ ዝተዛረባ ነይሩ ኣብቶን ዳሕሮት መዓልታት ግና ክፉእ ዘመን ከም ዝመጽእ فلت النابل 16 تصبصاب يبنا بعلق ما ببوب غزاهم كيدكم سبات كم يخمس خون كاركتر ناي ود سب اب تشرش كم يخمس غير فقر سدرابيت كمان زي بلوم اندابله تمكحتي تفخننتي زي ماسو زي مسغنو النابل 16 نطبطات يزارب ابي ابت زبن اتي معاس حج الزبن اولس لوم تصفان يرو لوم تزاربلان ير نزيا حج خم زارب دلو سلازي ابزيد ما نمهار زلنا حج تايلونو إذا نو ما صحيبهم بتمنت رؤسهم مهاران كومبر نتطوعي تمرت زعي قصول الزمن كمسي شعو كلاي إذا نم كاب حقي كملسو اللهم دم ساي إذا نم كاب حقي كملسو مالت انت مالتي حدا أقل قالي اتذل خايقي عندنا جركا خلصي ها دايم اسمع إغنور مقبر عنا كتيت كايو تفلتولو ناي ستريت زربا تخطو You don't listen to him. You have no patience for him. مسقوفيل كهما شخصت معدك سلو دغونسي كاب حقي اذن خانت هيتقبل تمالسو اي طعمه كانيو دطعمه كات هي تصبق طراي زاربلكا نادا خنفوت مچس غودينا نحنا ريخم لكم املاك غنا جيغا دخل كخل خاين دكاني فتصم አይነዲ اللهم دمساي اجوها كم موتيفيت قل ابا املاك كم زبال تخيلوا تغاغي الله تملس بلك تملس يوم كن اذانم كم انتي كب حقي كرحو we don't listen مالتي يسوع غويتاي امين هاليلويا سالساي بكل عقل مهرون اتقال تسبخ الوشع يخمل لهم نسخاقنا تحدركم بخلف تأسر بيت كوين تستحيلوا له إذا أنا ما صحيوهم بالتمنة الأسم مهران كوكمبر نتطعي تمرت زي عقوص للزبان كمسي شو عزانهم كاب حق يخملسوا نسخاقن بعقل مهرون نتقال تكبر سبخ حجنا تقال كتنقر انت هونكا انت خلوه كله عقلي كلوه كلو مالتي عقلي كلوه نالو مالتي نتم كنمهرو انتايلو ام مزمور 50 حدا نوص انتايل كلام لك زاد مقدخا نمفرس تمهرومي صدق عند ما انت غبريم نبخا اسكي عويلكم نبخا كملوس يوم اسكي مساي خوينكم تزاربوا ونزي زربا دقيسكم مني مقدخا نمفرس تمهرومي يمو حتى عندما نبها كملوس يوم أمين داوي تابلالو مجد غاسن من فرستق مهرومية حتى عندما أنت كبريم نبها مهريم حجي نتمتى تابلو لسا ها ما عاد أنت كبر مهر سبقوا ها نتقال كم تفيليبوس أب كتما سماريا غير ما أنت كبر نخرسوس سبق اللهم زبلنا سبقوا ولا زي نجراز تراها كم زعينة نجر تلي في تشرش سخاق أنت كبر بعقلي بمهرو سبخ نتقال يبل الله يسوع غويتاي امين هاليلويا
اتقال كسبخ يقبأ كايلو شعو أبرابع عينت بحيزية دلهم تاي بجزيون بزي جزيون كتسمع كتجنح كتكسر كتمعد بجزيون بزي جزيون نزيح نحزال لنا كلها هنا مع اسمات متشي يهون أي متشي يطعمك أي يطعمك أبزخونا جزية بزعبان تخزار بالك هاي دلو حقنا يونجل كتزار بالك قبل الله بجزيون بزي جزيون كتسمع كتكسر كتمعد يقبع كايلو معاس أب كل جزية أب كل بوتا زربانا كم فرنا انت يخوص قالوا نسبات ها سنة يطعم زخنا قالت خوص قالوا مالتي حج بجزيون بزي جزيون سي بزعبا كريستوس انت يكبر تزارب يطعم كا يطعم كا بقى مسبس زارب كل غاسي مئتوي منقد تركب لك لو مكو ابو زحل لنا مئتوي كنا ثاني علم ترى يريوا يرتراو حاوها تخين سي هو بزعبا زوج جمير كاس ها نو وانجيل كسحبه تخلي مالتي أفت مجرشة زمان كوجن وراجون كونيل كاتجمر حجي صباغة قالات بزع قالات مفلات كايخون ندري غريكن برايستن قمتلتل كتب لا يخون اكزابير فقط اتازل لاكا مكفال الساعة حج طيب له بجزيون بزي جزيون يبلو له كتجنح كتسمع مالت تردينا له قلعت تهاريم أبسمرة قلعنا الحين دار من أدين دابلكم متين خانشلة أتيسي أدينا بيا حيزان نتغير ذكركم ده طعون كل جزء شو علال النات كترسي عس بونسات يا بحمد عللا أديتاتنا كسمعة يخدا زغل عستايد أخوينهم كاب معستو حدا جزء أنا تبع يسمس حدا ودي بوز فرة هني تبع سينو وركن كن سنين نغنق يعتبر نيرا الشر مشتيا ود بوكس جرتها بتاعي لخيدا أنا دما من بزي أجيره نزار سو قح دم تنين كلتين أي ندابلنا كجزانا أنا استفت سرجع ترقيبا نمونغ مساء تياخد السماء ولا بس حق ميتين السوق تهاري بدي هو بونا نسيتين أنا نسون كاس كعمج أرشة يعرف نيرنا حج خدها سمع قبل خلّه نتهز بس انتاج كبر كيد كاس كتنجر أبو جزء كيد كالا تسمع تلا شرج تفيهم صارت هيريكم يزلوا الكام مسمع يسوس قويتاي كتسمع قبل بقى بجزيون بزيجين كتسمع كتجنح كتقصع كتمعد يقبأ أكاي بلولو أمين يسوس قويتاي أفزكيت كل تشوعته هزكياس علوتي يوم مو أنت سمع مخاس أنت أبيوم مخاس قال يدا نقرّم بله يخمر تسمع مخاسي علوتي نإسرائيل وين كوي علوتي يوم جناخي أنت سمع مخاسي كده قال يجنا نجر ناي مسمع تقول إخزابير كوم نتصلي لهم كنت ترى يسمعهم كن زارب كن كيدا لنا يزبل الله يسوع قويتاي كن جنح يقبأ الناي آمين أب قبل هاريات عيسى موصلي هاريا بقول الزمان تي كزلا زيا بجزيون بزي جزيون تبل معرخ ندي ترديها إنهم زلا مركت قلت لنا هذا قال زيا أب قبل هاريات عيسى نسبة إفوسن نتمشي ما قلت هتسويعو هاريا بقولس كزاربهم كله هذيا كمعدهم كله نا يهودن نصر أوانا بنسحة نب أملاك ملسو بقيت يسوع كريستوس كأمن إن مسكركو زتأكم زبلة الناس بقولكم أب وعلى كونه أبيت كونه من مهاركم كتو أبكركم يكمل لهم أو على كونه أبيت كونه أبزخور زبلة هاريا بقولس اتمم عاد مسبق زين تاي قبرن أي قارصة ينفع تقب كالو صحفة بحوارة تريناسي كم لماري يبلنا لمدنا هواري باولوس ناي كريستوس كا نغويتانا كريستوس وانجيل تايبلنا كم لمارد ما كزارب جمره يبلنا هواري باولوس ملك بغزيون بزي غزيون سلمار نيرو وانتاي مزراب وانجيل مزراب نحنا دما بعقمنا ابزغنا يو بغزيو هون بزي غزيو مشي هون اي مشي سنتان قبري وانجيل كنزارب بالسرات كننجر تسفاهم زلهم كننجر كاب دراك زوص املاك كم زلو كننجر كاب حاتيات كاب رخصتن كاب زموتن زوص املاك كم زلو تعنا سلا زوصنا رينا سلا زغنا مالت براكتيكال سلا درانا كم هم زلو سنت كنقبرلنا افنا بغزيون بزي غزيون انت كقبرالو كزارب الله اب قبر هاريات شمونته فيليبوس نتسلوب ايثيوبيا خنقرو كله بزعبا اساس 53 كزارب خلص كابز جميرنا افو خفته يبلنا انت قبلو زعبا وانجيل بتا معرف
ናይ 53 ተበጊሱ ስኒ نهاري نتي سلم إثيوبيا وانتي نقرون يرو بزعبا كريستوس مدحن بزعبا من كم زادن برد صحف سني أفو خفته أفناد ما هنكفت يجبا الناي بجزين بزي جزين يس قوي آمين هاليلويا أملاخ بارو قوي يزبل دلهم مسجزي أملاخ مسجن تحام شاح زي دلهم نسخاجنا بخلو تتنكر آمين نعهم حج أولوس نتيم تصاحون نزارب دلله نعنا لنفس وقفنا كابجل قلتنا خاب عبيتنا سقعنا أشتنا انتهي بدل نسخاقنا بغلو تتنكر مكرة سقب قبر وانجيلا ودما قبر أقل قلت كادما ملء زيت ودئ أقل قلت الله مالتي وانجيلا وغي انتايو دقبر بالسرات يبسر كم زغلت صنعه مكرا مزقاب من تتا منقص انتاي مقبر مكرا كتصقب كلها يسوس قويتاي لعلو كل انتاي دلغو متنكا كنتنكا يقبالناي ابصلال كريستوس اتينا بمرحنا مغنيات ابيت املاح ابصلالنا كريستوس اب حلوانا اغزابير لنا جن كنتنكا قدما يقبالنا ايو اتفيلميا جنا ايتودن اب غعزو ايخا دلغا تتنكق مزدحانكا دلاي خانصاخون كمالت ايخونن كم دلاي خان كنفتح ادغبرها نبد الله خا تخيد مالت ايكونن بويو انتاي دبلو دلو እዚ ሁሉ مستزاربه ኣብቲ ቸርች መጽይዎ ዘሎ ኣብ እስር ቤት ኮይኑ ነዝሓው ነዝውልዱ ዝነግሮ ዘሎ እንታይ ንስኻ ግና ብሁሉ ተጠንቀቕ ንዓና ድማ መንፈስ ኣምላኽ ሎሚ ንኹላና እንታይ ይብለና ኣሎ ኣቱማ ብሓድሽ ኪዳን ዘለኹም ሰባት ኣብ ዘበን ዘለኹም ሰባት ብሁሉ ተጠንቀቑ ይብለና ኣሎ ብፍላይ ናይ ስሕተት ትምህርትታት መቆጻር ሲና ዘለና ማለት ከም ድላይኻ ምሕሳብ ኖ ከም ዝዩ ምባል ካብ ተፈላለየ ዒላታት ክስተ ይውዕል ቴክኖሎጂ ሎ بدقيق أبت فلالي وتر وزكاة أمنيش تبع أديس أبا زلا قبلي وزكاة زغل تكنولوجيا لهم دلا يزمهر مع رمز عف كل زبرعو نمرأي الزمك حوناون بقدامي خجل قلنا خلو ما يجرنا يريخ ما يخم حدار كلواس تمرعو من مسلم زلا النبي معرخ ندي تدفين خم زلو يحواتي أمنت قوينا زلنا كميز بلا تاقل قالتني راح تكون كوي تقول عتخوني انفلتان ناي صلوت جغناني راح تكون تخليها مزامراني راح تكون تخليها سباخيتني راح تكون تخليها جن دسيف كوينا يكمل لهم ده كم يدسيف كوينا حجي تدنقق دلو نزي تدنقق ولا تعاني خبايز وصقال انا نغركم زلو قالسي انت تقبروا وقت كتمرمروا لك ودمانا تزاريبنا يلك يكون كتسيلك انت تقبروا خد كل سو عصمي سغانا يدورو تيبكا مس عصما دو حشم بالكات بلع خطو حطايا سغا بلع لعبلكا دمصت هله مصي خدما نتا حق اندي نتا عصم انتاي نغبرا اب تراش قالي دما الي ومصحف قد زي وي دما مصيخم دما نحشق بولنا يسوس غويتاي مصيخم سي اذا خمسي ازبلكاس كمزيا إذا تقص قلملا زليلنا نقاقيه ويدم هندفدف نبلو الزربا يكون كندو لكم دلو خاني قم نقر زخونه دحر دا نقر كستاخوين مصيخ زرب خريخه انا خرم فقدنيا يسوس غويتاي ግን እንታይ ብለናሎ ንስኻ ግና እዚ ሁሉ መስተዛረበ በሁሉ ተጠንቀቅ መከራ ጽገብ ኣብ ዕብራውያን 13 መንውጽእ ዕብራውያን 13 هاليلويا مكرا أبدق
መከራ ኣብ ዕብራውያን 13:12 ሶሪ ስለዚ ኢየሱስ ከዓ ብደሙን ህዝቢ ምእንቲ ክቅድስ ኢሉ ኣብ ወጻኢ ኣብ ኣፍ ከተማ መከራ ጸገበ ኣሜን ንህዝቡ ብደሙ ምእንቲ ክቅድስ ኢሉ ሲ ኣብ ወጻኢ ከተማ እንታይ ረኸበ መከራ ጸገበ ምእንቲ ወንጌል ምእንቲ ክርስቶስ መከራ ክንጸግብ ናይ እግዚአብሔር ፍቃድ ካብ መከራ ይተሃድም ኢኻ ማለት እዩ ክትጽረፍ ትኽእል ኢኻ መከራ ክትጸግብ ትኽእል ኢኻ ግን ቃል ኣምላኽ ዝብሎ ዘሎ እንታይ እዩ ስኻ ግና መከራ ጽገብ እቲ ሞጓሰ ሕጂ ፊልጶስ እንዳገልገለ ከሎ እዚ ጢሞቴዎስ እንዳገልገለ ከሎ እቲ ሞጓሰ ከም ደለየ ተኮይኑ ሲ ርእሱ ርኻል ለውጥ ዘይርእ እንተ ኮይኑ ሕሙም መጽዩስ ከይተፈወሰ ድሕሪ ኸይድ ኮይኑ ተጨንቀት ነብስ መጽያ ተጨንቃ ትምለስ ኮይናስ ንሓደ ኣገልጋሊ እንታይ መሲልኩም እዚ ርእሱ ዝኻለ ዘጨንቕ ነገር እዩ ቀሊል ነገር ኣይኮነን ዋስረን ጉዝሚ ኣለኹ ደ እንታይ ኮይኑ ኣምላኽ ባይ ዘይዓይደሎ የብለካ እዩ ኣብ ቸርችኻ ለውጢ ዘሰም ቁጥሪ ዓመት ለውጥ ዘይ እዚ ርእሱ ርኻለ መከራ እዩ ስለዚህ ብሎ ዘሎ ስኻ ግን ትመከራ ትረኽቦ ግን ምእንቲ ወንጌል ክኸውን ኣሎ እሞ ብኡ ግን ጽገብ ኢልዎ ግብሪ ወንጌል ግማ ግበር ኩሉ ሰዕ ኣፍካ ክፈት ብዛዕባ ኢየሱስ ተዛረብ ይብሎ ኣሎ ኢየሱስ ጎይታ ይባረኽ ድሓር ከዓ ኣገልግሎትካ ከዓ እንታይ ግበር እስኪ መልእ ንበል ኣሜን ድመለት ፊስቶ ከም ሓድሽ ትመልኣ ዲኻ መልያ እንደ ሪኹም ኣለኹም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክኮል ሐዋርያት ክኸዱ ከለዉ ንዓናታይ ገለ ከፊል ዘይተመልዕ እዮ ገዲፎምልና እዮም ከይዶም ነዚ ሕጂ ድመፅእ ዘለዎ ወለዶስ እንታይ ክንገብር ከነድሕን ማለት እዩ ክንዛረብ ማለት እዩ ሕጂ ኣገልግሎትካ መልእ ንነፍሲ ወከፍናስ ዝምላእ ነገር ኣለና መሊና ክንከይድ ዝግባአና ሐዋርያ ጳውሎስ ሕጂ ታስዋይፍቲ መጨረሻ ትብዓት ገይሩ እንታይ ዝብል ዘሎ ኣገልግሎተይ ወዲኤ እንታይ ይጽበየኒ ኣሎ ኣኽሊል ህይወት ይጽበየኒ ኣሎ እንዳበል እንዲ መጨረሻ ደንበብናይ ዓንተ ወይ ሕጂ እንታይ ገይሩ ማለት እዩ እቲ ዝግባአኒ ገይረ ብኮንፊደንስ ሙሉእ ብሙሉእ እቲ ዝግባአኒ መልኤ ኢሉ ኸይዱ ማለት እዩ ንሕና ድማ ልክዕ እዚ ዓይነት ፊሊን ዝኽልወና ኣሎ ኣብ ቤት ኣምላኽ እንታይ ገይረ ክንደዚ ዓመት ኣብ ቸርች ተቐሚጠሲ እንታይ ገይረ ኣሎ ዘይተወደዕዮ ኣለኒ ኢልና ክንትስዩ ቃል ኣምላኽ ዝነግርና ዘሎ ሕጂ ናይ መጨረሻ ማዕራት በሎም እምበኣር ንስኻ ብኩሉ ተጠንቀቕ መከራ ጸገብ ኣጅኻ መከራሲ ንድሕሪት ኣይምለስካ ግብሪ ወንጌላዊ ድማ ግበር ኣገልግሎትካ ድማ መልእ እዚአን ከይገበርካ ከይትሳናበት ይዝብሎ ዘሎ ልክዕ ዝመልእኽቲ እዚ ድማ ንዓና ይመፀና ኣሎ ሪጋርድለስ እንታይ ትገብር ኣብ ቸርች እዚ ሕጂ ተገልግል ኣለኻ ኣገልግሎትካ መልእ ግብሪ ወንጌል ድማ ግበር ኣብዚ ቸርች ጥራይ ዝኾነ መንፈሳዊ ምምሳል ኣብ ደገ ድማ መንፈሳውያን ክንከውን ኣለና ኣብ ስራሕና መንፈሳውያን ምዃንና ክንፍለጥ ክንክእል ኣለና ኣብ ከባቢና ኣብ ዓሌትና መንፈሳውያን ምዃንና ክንንገር ኣለና ኣብ ቸርች ትናድ ኣየ ከምዚ የለን ጸላይ ትበሃል ምስ ሓቦታትካ ሰላም ደይ ትበሃል ትኾንካ ግን ኮንቱ ኣንታ ኮንቱ የብለኩም ኣለኹ ኣነ ኮንቱ እዩ ኣይትድከሙ ከምዚ ዝበሃል ቅብጥሮት የብሉን ጎይታ ኣይትታለሉ ብስሕተት ትምህርቲ ሓንሳ ድሕነ እንደ በቃ ተወዲያ ኮም ድበሃል ነገር የለን እንዳድሓንካ ኢኻ ትቕፅል ስጋዕ ደለኻ ብሂወት ኣብዚ ኣሜን ዶ ኢየሱስ ጎይታ እዩ ኩላና ክንትስኢና ያኽልና መስለኒ ጎይታ ይባረኽ ሃሌሉያ ሙሴ ምስ ዓበየ ወዲ ጓል ፈርዖን ከይበሃል ብእምነት ኣበየ እሞ ካብ ንግዚኡ ብሓጢኣት ባህ ዝብሎስ ምስ ህዝቢ ኣምላኽ ደኣ መከራ ክጸግብ ሓረየ ኣሜን ካብ ቤት ነገሥታት ወፂሲ ኖ ኣነስ ምስ ህዝበይ መከራ ክጸግብ ናብቲ ዓሲ ጠመተ እሞ ካብ መዝገብ ግብፅስ ነፀርፊ ክርስቶስ ኣዝዩ ብዙሕ ሃብቲ ገይሩ ቆፀሮ ኣሜን በቃ ነቲ ዓስ ምስ ጠመተሲ ይፀረፍ ስለ ክርስቶስ እሱ ይዓስበ ኢሉ ጎይታይ እዚ ልቢ እዚ ይሃበና ኣሜን እግዚአብሔር እዚ ልቢ እዚ ይሃበና ሃሌሉያ እስኪ ነሰንትን ክንጥንቀቐሉ ዝግባአና ነገራት እናሓሰብና ኣሕዋተይ ንምፃእና ምምላስና ዘይተርፈና ስለ ስሙ ምፅራፍና ዘይተረፈና ኦይ እዚኣቶም ከዓ ምበሃል ካብ ዘይተረፈና
ጎይታ كتنققل زلن ነገራት كله እግዚአብሔር ከተሪእኒ ንበለስኪ እግዚአብሔር አቦ ጽቡቕና ትፈቱ ሰናይና ድማ ትፈቱ ንስኻ ኢኻ ኣብ ልዕሊ ኩሉ መላኺ ንስኻ ኢኻ ካብኻ ዝስወር ነገር የልቦን እግዚአብሔር ጠምት ናብ ልብና እግዚአብሔር ወእግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ጉባኤኻ እግዚአብሔር አቦ አባኻ እግዚአብሔር አቦ የንውከላለና ርዳአና እግዚአብሔር ሰነፍ እግዚአብሔር ነብርትዕኽ ትልውጥኽ ተሐለለት ነፍሲ ተስፋ ሎሚ ክሕደስ ኣብ መንገዲ እግዚአብሔር ተታኸሰት እግዚአብሔር አቦ ከተንቀሓ እግዚአብሔር አቦዬ ከምትኒ ንዝሩባቤል ንኢያሱን መንፈስ እግዚአብሔር ድማ እንቀሖም ተባይሉ ተጻሕፈ እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ተማረኸና ዘበለ ሁሉ ሎሚ ክምለሰና በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ያለና እግዚአብሔር አቦዬ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ማብቶ ሮሎቦሽ እፈየለገሲና ካሮላባሽ እስኪ ንተሐዚ ኢድና ሁላና ማጋራላቦን ተቃራሪኩም ተተሐዚ ኢድኩም ሃሌሉያ ፖኮር ሮሎቦሽ ኤሌመንት ሬለቦሽ حيلي كحلف እግዚአብሔር ኣብ ነፍስ ወከፍና حيلي كحلف እግዚአብሔር ዘበርታ حيلي ሐዋርያት መንፈስካ ምስ መጽየም በርቲዖም ከማና ከም ድኹማትዮም ነይሮም ፈራሃትዮም ነይሮም ተዓጽዮም ነይሮም እቲ حيلي ዝህብ መንፈስካ ትብዓት ዝህብ መንፈስካ ምስ መጸግን እግዚአብሔር አቦዬ ጨኪኖም ንወንጌል ከም ዝወጹ ጨኪኖም ናፍቶም አጋፋዓቶምን ሰጎጎቶም ከም ዝኸዱ እግዚአብሔር ቃልካ ይነግሪሞ በክርስቶስ ኢየሱስ ሕጂ ሓደ ሰብ ኮይና ኣብ ቅድሚኻ ንቀርባለና ተተሓሒዝና ኣብ ቅድሚኻ ንቀርባለና እግዚአብሔር አቦዬ ድኹም ማእኸልና ተሎ ከተበርትዖ ስኑፋ ማእኸልና ተሎ እግዚአብሔር ከተበርትዖ በክርስቶስ ኢየሱስ ተስፋ ዝቆርጸት ነፍሲ እንተላ ሕጂ ተስፋ ክሕደስ አገልግሎታ ዝገደፈት ነፍሲ እግዚአብሔርና በአገልግሎታ ክትምለስ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ጉልበት ክትበና ንጽልይ ያለና በጎይታ በኢየሱስ ክርስቶስ መንፈስካ ይሕለፍ ኃይልካ ይሕለፍ ሕጂ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ኃይልካ ይሕለፍ ናይ እግዚአብሔር መንፈስ በክርስቶስ ኢየሱስ እግዚአብሔር ነዘበን ዝኽንጥንቀቀሉ እግዚአብሔር መስተውዓል ልብ ክትበና በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ያለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ከሳሲ ተደርበየ ተባሂሉ ከም ተጻሕፈ ዝኸስስ ዘበለ እግዚአብሔር ናይ ጻልማት ጉልበት ይወግኦ ኣለኹ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ከሳሲ ዝኾነ መንፈስ እግዚአብሔር አቦን ወግኦለና በክርስቶስ ኢየሱስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ይወጋ እግዚአብሔር አቦ እዳውና ናባኻ እንዳልዓልና ረድኤት ካባኻም ዝመጽእ ተረዲእና እግዚአብሔር ርዳ ንብላለና ርዳ ንደቅና ናባኻ ሕሊፍና ንበካለና ሕድርን ዕቁባን ንበካለና እግዚአብሔር ዝመተ ህያው ትገብር ጨኒዩ ተባሃለ በስበሰኳ እግዚአብሔር ህያው ጌርካ ተውጽ አምላኽ ኡፍ በለሎሞ እግዚአብሔር ህይወት ሊልበሱ ኡፍ ዝመተና ዘበለ ኡፍ በለሎሞ ህይወት ይልበስ ኡፍ በለሉ ሕጂ እግዚአብሔር ህይወት ይልበስ ናይ ጸሎት ህይወትና ኡፍ በለሎሞ ህይወት ክለብስ ናይ ቃል ምንባብ እግዚአብሔር ኡፍ በለሎሞ ህይወት ክለብስ ናይ ቅድስና ኡፍ በለሎሞ ህይወት ክለብስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ኡፍ በል እግዚአብሔር ኡፍ በለሎሞ ኃይል ተመልኡ ተባሂሉ ከም ተጻሕፈ ኡፍ በል ካብ ዝፋንካ ኡፍ በል ካብ አርያም ኡፍ በል ካብ ብጻኦት እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ኡፍ በል እግዚአብሔር አቦ ኡፍ በል በኢየሱስ ክርስቶስ ስም ኡፍ በለልና እግዚአብሔር ሃሌሉያ ተበርታ አምላኽ በክርስቶስ ንስኻ ዘይትኸብረሉ ካብ ቤዚ ይጸረግ ካብ ነፍስ ወከፍና ይጸረግ ብምርዳእ ብዘይምርዳእ እግዚአብሔር አመንጎና ዘሎ ናይ እግዚአብሔር አቦ ንዓኻ ዘይኽብር ይልዓል ብላለኹ በክርስቶስ በዓት ኮይኑ ኣብ ውሽጥና ዝገዘእ ዘበለ ንዓኻ ዘይኽብር ይነቐል በኢየሱስ ስም እግዚአብሔር ረዳውና ነልዕላለና እግዚአብሔር እቲ ዝቅድስ ኣነ እግዚአብሔር ይልካ ኢኻ ብዘይ ቅድስ ድማ ሓደ ኳን እግዚአብሔር ዝርዮ የልቦን ተባሂሉ ከም ተጻሕፈ ክንርኤካስ ቀድሰና ክንርኤካ እግዚአብሔር ብደም ወድኻ ኢየሱስ ጌርካ ሕጂ ቀድሰና ኦ እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ክብር ንበካለና ንምድርና ድማ ሒዝና ኣብ ቅድሚኻ ንቐርብ ንሃገርና ሒዝና ኣብ ቅድሚኻ ንቐርብ ንጎረባብትና ሒዝና እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ንቐርብ መስፍን ሰላም ንስኻ ኢኻ
سلام انت اوجكا سلام يخون እግዚአብሔር አቦዬ ነትመላእኽ እግዚአብሔር አቦዬ ሴፍካ ናብ ሰገቡ ምለሶ ከም ዝበልካ ሕጂ ድማ ቁጣዓኻ ካብ ህዝብና ክትመልስ እግዚአብሔር በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና መንእሰያትና እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ንቕርቦም ኣለና በክርስቶስ ኢየሱስ ንዓኻ ዘይፈለጠት ነፍሲ እግዚአብሔር ስቂላይ ትጥፋእ ንብል ኣለና እግዚአብሔር መርሓትታ ምድርቲያ እግዚአብሔር ክትቅድሶም ንጽልይ ኣለና እግዚአብሔር አቦዬ ሰላም ሰላም ክብል ውሽጦም እግዚአብሔር ኃይል ክትቦም ንጽልይ ኣለና መስፍን ሰላም ንስኻይኻ ምንጭ ናይ ሰላም ንስኻይኻ እግዚአብሔር ንጎረባብትና ኩልና ንኢትዮጵያ ሒዝና ኣብ ቅድሚኻ ንቕርብ እግዚአብሔር አቦዬ በክርስቶስ ምዕለብ ክትገብረሉ ነዝማዕበል እዚ መወዳእታ ክትገብረሉ እግዚአብሔር ንጽልይ ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ና ወንጌል ቦታ ክኸውን ስምካ ዝነግሰሉ ክኸውን ንዓኻ ሕሊፍና ንበካለና እግዚአብሔር ንዓኻ ንሕጽየካለና ታ ምድሪ እግዚአብሔር ንስኻ ክትወርሳ ንጽልይ ኣለና በክርስቶስ ኣብ በረኽት ኮይኑ ድግምት ዝገብር ናይ ጸልማት ጉልበት ንወጎለና ደመን ሲያዝ ዘለመደ ናይ ጸልማት ጉልበት ይወጋ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ይወጋ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ይወጋ ዝገበል ይወጋ በኢየሱስ ክርስቶስ ስም ይወጋ ካብ በረኽት ታዝወጽ ካብ ባህር ዝወጽ መንፈስ ይወጋ በኢየሱስ ክርስቶስ ስም ይወጋ እግዚአብሔር አቦዬ ናይ ወንጌል ደሰት ዛብ ካና ተስፋታት ክንዝክሮ ነቦና አብርሃም ተስፋ ሂብካ ዘይጠለምካ ነቦና ያዕቆብ ተስፋ ሂብካ ዘይጠለምካ ነቦና ኢሳኡን ዝበልካዮ ሁሉ ዝፈጸምካ ወእግዚአብሔር አቦ ንስኻ ኡምን አምላኽ ኢኻሞ ኢልካ ኢኻ ብዛዕባ ሃገርና ኢልካ ኢኻ ብዛዕባ ህዝብና ሞ ስለተርእየና ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦዬ ኣብ ምድርና ጻዕዳ ልብስ ለቢስና ስየ ሒዝና ጎይትነትካ ስነን እውች እዚኣቶም ዳ ምንዮም ስለንበሃል ኣብ ኣደባባይ ኮምሽታቱ ክንከይድ ከለና እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ስለተገብርና መስግነካ ኣለና ገና ከይኾነ ከሎ ክብሪ ንበካ ኣለና ኩሉ ክብሪ ኩሉ ዕቤት ኩሉ ኣምልኾ ስኻ ውሰዶ በክርስቶስ ኢየሱስ ስም አሜን ጎይታ ይባርክ አምላኽ ባረክ ተዳውና ኩላህና ነልዕሊና ተባሪኽና ድማ ክንውዲና ጎይታ ይባረክ እግዚአብሔር አምላኽ እስራኤል ይባረክኩም ምውጻእኹምን ምእታኹምን ይባረክ ቆፈኹም ትሕዝተኹም ዘበለ ሁሉ ብሩኽ ይኹን ዘርኡኹም ሁሉ ብሩኽ ይኹን እግዚአብሔር አቦዬ በክርስቶስ ኢየሱስ ስለ ስምካ ኢልካ ባርኽን ቀድስን በወድኻ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን አሜን ጎይታ ይባረክኩም ወዲናይና